اڙي مڇان اهڙيون اٿئي ڄڻ اڌ مان گهٽ سجي پيو آهي. اي بابا وات ته بند ڪر نلڪا ڌوئيندا ٿي وات. هن وارا ڏند ڏس ڄڻ لوسي اليڪشن ۾ بيٺا آهن. گڏ يا پالتو ڪتو کنيو ٿي. هن جا ڪن ڏس ڪتي بسڪوٽ ٿي کنيو. ڪتو ته پاڻ ئي. ڪڏهن گولي وتي ٿي پناڻ کان. هن جي ڄنگها ڏس ڄڻ لوسي بيلچو ٿو کنيو وڃي. هن جي نڪ ۾ ڀڙون جو بيلچو آ. منڍي هيٺ ڪر واچوڙو ٿو اچئي. اي ڀائو. دم دم تون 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 ڇڪي. اي ڀائو ڄائو يا ڀڄي آيو؟ ڀڄي آيو. تنهنجي ڀلا زبان ڦڪيا ننڍن ٻارن جا چڍا چٽي. بابا مان پاڻ سان گڏ اهو سٿڻ ئي کڻي ٿو اچان. هي به ڄڻ ککرن جو مانارو آهي. لتن ڌوئڻ واري سوٽي لڳي وئي آهي منهن تي. منڊي ۾ پراڻي مچ تي چٻرو ويٺو. اسان جي ڳوٺ ۾ گاهه پوتي ڪمي لتاڙجي ههڙا ماڻهو. صاحب لکي بڙي لکي دو لکي دو. هي جڏهن گاهه تي چٻرو ويٺو. هن هن کي صاحب هن کي هن ٻنهي کي اصل ۾ هن ڀري ڪچهري ۾ ٿڪنار دٻو ڪير کوڙي آ. سيهڙي ڪچهري ۾ سيهڙو ڪاڏو ويو هي. تون پنهنجي کي چوندو آهين تون. نه نه. سڀ پنهنجا هوندا. جڏهن به هن فرش تي اگر شيطان ڪنهن روپ ۾ هوندو ته ڀاء مون سان گڏ آ. صفا ابليس ٿو لڳي. موٽر سائيڪل کڻي ايندا ڄڻ پويون ڪتو ويٺو آ. ماڻهو چوندا هي ڪتو ڪيئن گڏ کنيو ايندو آ. اصل ۾ عزت وارا ڪم ٿيا کوٽا خريدار ڪمبل جو هڪڙو پادر گم ٿي ويو لڌو منهنجو يار. صاحب وات وڏ تي ڇا ڀلا پوتڙي ڦاٽل نموني وات. هي وات ائين پٽي پئي ڄڻ ڪنهن سپاهيء کي سوٽ ۾ بندوق لڳي آ. هي ڀلا منهن تي چڌ راند ڪين ٿا ظاهر. جاڏ ۾ گليون ٺهي پيون. هي ڀلا جذبات ۾ ويٺو آ روزگار نه ٿيو اٿس يا. هن جو چتائي چهرو ڏسي ڄڻ ڪنهن ٽڪريلي کي ٽڪرو نڪتو آ.